शैतानिर्रजीम बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अल्हम्दुलिल्लाहि वस्सलातु वस्सलामु अला अहलिहा वल्लानतु अला कसानी के बरहलबैत व इंसानियत खयानत कदन खुदा उनारा लानत कदन अजीजा परवरदिगार आलम ने फरमाया कुल इन्नमा अयदुकुम बिवाहिदा अन तक़ूमु लिल्लाहि मसना फुरादा। फकत एक नसीहत परवरदिगार आलम ने फरमाया कि माशूर हो वो ये कि बराए दीन खुदा एक नफरी व दो नफरी क़याम की खिताब बराए जम अस्ता लेकिन लोग एक नफरी या दो नफरी माना इसी मुश्तकी अगर जब मिला सब जब अगर जब मिला मशहूर एक नफरी व दो नफरी अब बराई दीन खुदा क़याम के भले एक शख्स दनाम एक शख्स खबीस फली दनाम यजीद इब्न मुआविया भले तख्त खिलाफत तक यज़द व बाद गुफ्त लयबत हाशिम बिलमुल्क फला जा खबर वला वही नज़ल कि हेच दीन खुदा नबता हेच खबर नबता हेच वही नाज़िल नशुदा बेखास दीन की एक लगो 24,000 पैगंबर व बादशाह ऐ नए ताहिरीन बराए शिजामत कशीदा बुद इंसानाई पाकीज़ा बराए शिजामत कशीदा बुद दीन बेखास अज़ बैन कुबरा सय्यद शुहदा बराए खुदा क़याम कदन बमुक़ाबिले फौज बसियार रिवायात मुख्तलिफा कम से कम 30,000 फौज 82 नफर द मैदान आमादन आज जान हो गुज़श्त आज औलाद हो गुज़श्त आज ये हत्ता फर्दे नामूस हम गुज़श्त ताकि दीन बाकी बाशा अजीज़ा वही तर दर्स हुर्रियत दर्स बहादुरी दर्स शुजाअत द तारीख़ बशरियत तन्हा व मुमताज़ अस्ता रवैया व रहीश सय्यद शुहदा अलैहिस्सलाम। लेकिन अजीज़ा एक रोज़ ना रोज़ माँ खिदमत को एक मुख्तसर अर्ज़ करूँ 1 से 4 मिनट शायद थोलानी शना व पाँच एक दो कलिमे दिगर दरो वो ये अजीज़ा कि दयम रोज़ क्या से आशूर हमारी के सदस्य द ज़माने को फिर रो ये खत सय्यद शुहदा मर्दुम गज़ा मर्दुम फ़लस्तीन चुतोड़ मारा असर में मुख्तसर तारीख चेज़ी फ़लस्तीन कि 1947 द चुनाव इसराइल आबाद का जमीन जो मर्दों में पुश कर आज खानाशी बेखाना कदन खानाश दीस इसराइल तक दीस यहूदिया तक वो मुसलमाना बदर कदन बस मुसलमाना मुजाहिमत मुकदन मुकावमत बूद रेजिस्टेंस बूद लेकिन एक मुख्तसर मुद्दत ताल हुज़्ज़त शस्ताफ जंग या अरब इसराइल शुद 4 रोज़ या 6 रोज़ अजीज़ा जंग चली बाद 4 या 6 रोज़ नतीजे जंग यही तरबूत कि सारा इस्लामिस के माने इसराइल शुद असमी सर बुलंदिहाई जौलाना सुनिया माने इसराइल शुद अभी गज़ा अज़ुर्दुम को नवारी गज़ा की पट्टा गज़ा पट्टी ये अज़ी उर्दुम को दी माने इसराइल शुद वाजे की से जुनूबी लबनान माने इसराइल शुद वो हिसाबी सदहा व हज़ारहा टैंका व असलहा व इना बारूद की गिरफ्त अजुबात इसराइल एक बदमाश इलाका बल्कि कुल दुनिया बस हिचकस मुकावमत खत्म शुद मुकावमत दूर रेजिस्टेंस दूर मुजाहिमत मर्दूमी दूर खत्म शुद लेकिन एक फर्जंद हुसैन अजी खातिर मुगल हुसैन फर्जंद हुसैन इमाम खुमैनी वक्त के इनकलाब और जनाब डॉक्टर फकी शकाकी एक नफर फलस्तीनिया अज़ अहल सुन्नत वस्ता उना एक किताब इमाम खुमैनी रा जिहाद इस्लामी इमाम खुमैनी रा तर्जुमा करता द अरबी व तमिले फलस्तीनी तक़सीम का 2000 मुस्तैदी तो दूरस खत्म शुद बज़मी किताब बूद एक जोश ताज़ा एक गुरमलई ताज़ा एक खुरोशी हुसैनी एक खुरोशी खुमैनी तो वजूद अमात उनाई की बिल्कुल अज़बेंची मुकावमत खत्म शुदा बुद उनाई एक जानी ताज़ा पैदा कदन उना संग गिरफ्तार उना का संग मुकाबला कर इसराइल के कदर बदमाश हुकूमत ये कदर बिस्यार जवाले फौजी ताकतवर हुकूमत लेकिन अजीब संग
بعدن مولانا شهید سلیمانی رضوان الله تعالی علیه اینا رفتن اونا را یک چیزا یاد دادن یعنی هم تمزی زمان کی بوسته پیش از اونا خیلی پیشرفته طاقت نیست پیشرفته اسلحه نیست اونا از چوکرهای پایپ خانه خو اونا را یاد دادن که چطور میزایل کرد اونا را یاد دادن که شما خندق بکنین مطابق بازگفتا 530 کیلومتر خندق در زیر زمین کنده شده که بابه سایلن در اون خندق رسایی نداره و باز اینا مقاومت کردن در این روز یعنی از اکتبر که سلسله شروع شد اونا مقاومت کردن خدا میدنه این حسینی مقاومت بیگاهی در محمد را این پان عربیزم این نشنالستی این قومیت این عربیت در نخور شکست خور حسینیت زنده است و حسینیت زنده من بزمی حسینیت اونجا استاده اونا نگیر غزه والا حسینی استاده اونجا حسین استاده علی اکبر استاده ابوالفضل عباس علیه السلام استاده اونجا جوش دنیا لہذا حالات هستیم کم سے کم 60-70,000 نفر از ما کشته شده قبیله دا 11 ماه و خانه از اونا خرابن شهر از ما کنگراته شهر نمونده کی شما اگر یک جای ساده شید شما یکو با مشکل یکو بلدینگ را یکو ساختمان در غزه سالم میبینید نماز بین رفته وزی مقاومت یک برکت داره استقامت کی فاستقیم کما امر و من تاب معك رسول خطاب است ای رسول تو باید استقامت کنی و امت استو کسانی که امرای استو است امت استو باید استقامت کنن اونا استقامت کردن صبر کردن جلوس خلاف حماس بدل نشد جلوس خلاف مجاهدین بدل نشدن که جبل کوئی جنبه پورا مور ختم کرده ازبت بولده استادگی کردن مردم در بدله استادگی خبرش کار روشه درو زمین سازی برای ظهور آقا و مولا صاحب نصر و زمان شده ای عزیزا چطور؟ این نمکی در اثر از این مقاومت در اولی جنگ در جرمنی از مردم پرسان کردن که طرفدار اسرائیل یا طرفدار فلسطینی 15% طرفدار فلسطینی بود 85% طرفدار اسرائیل بود لیکن این مقاومت امروز چکار کرده امو جرمنی را امو امریکا را امو یوروپ را امو کانادا را امو استرالیا را الٹا کرده 80% خودی جوانای واشنگتن نیویورک شهرهای پیشرفته ملکهای پیشرفته بچایشون فهمیدن که اینا دروغگو هستند میری عسکرو کنه چگو اینا بعد از جنگ جهانی کوشش کردن یک چهره بسیار خوب یک چهره که نور ٹیکنوکریسی والی نور حقوق بشر والی نور حقوق انسانی والا است نور حقوق انسانی تو دور که ما اگر یک کشی کشته شده مو شور بچاونی اگر یک سگ مرده شده مو شور بچاونی وہ قدر سیویلائزی وہ قدر مهذبی لیکن شما دیدید عزیزا که تمام نارا در پیش از موت واضح بود در زمان چهره ناپاک زنا در حتی در پیش فرزندان خودشون امروز چهره ناپاک زنا واضح شده و شما شاید سوشل میدیا دیدید که در واشنگتن وری جای در امریکا وری جای بله سری دانشگاه بله سری یونیورسیتی فوٹوی رهبر معظم انقلاب اسلامی اوضاع مشنا ایماناشی چیه؟ یعنی ابو بکر کی تو سید علی خان نہیں ہوگی ابو بکر کی تو سید علی سیستانی ہوگی ابو بکر کی تو سید حسن نصر اللہ ہوگی ابو بکر کی جناب اسماعیل حامیہ ہوگا ابو بکر وہ قائل استے وہ ہمراہ فلسطینی استے این مقاومت رو کار کرده و اونا را از دیری استعمار از زیر استکباری جهانی است زیر شیطان پرستا بدر کرده این استقامتی غزیه لحظه یاد و باشه غزه است تو جدا نیست اسما تو اگر دفعات کویتا 2000 شهید داده سلام است شهدای استورا این شهدا هم شهدای غزه هم اینا ملک زمین ساز ظهور صاحب رسول الله نبی الله تعالی فرج شهید ثواب لہذا او از تو جدا نیست فقط بفهمید امروز که سنی شیعه مسلمان پیدا شده رਹੀه و تمامی تاریخ آواز شده رਹੀه
از 1400 سال که دروغ گفته شده بود، از 1400 سال که شیطان پرستا به دنیا قابض شده بودند. الحمدلله امروز با برکت از این استقامت، با برکت از این خدای پاک واضح شده رهیه. بس ما عرض کنم بیان کردم خدمت شما عزیزان. لہذا امروز که اگر جلوس بدر شده بود، در پیش جلوس بازی دوستان نعره فلسطین رسیده و یک ممانعت کرده. نو ممانعت صحیح نیست، او کمفالیه، او انحراف است. رای سید الشهدا امام حسین علیه السلام است، او صحیح است و این انشاءالله زمین سازی ظهور مولا کاروان چرا افتاده عزیزان. بعض اوقات ما خود فکر کنم که یک وقتی نشنه که جوانای واشنگتن، جوانای جرمنی، جوانای فرانس، جوانای هالند، جوانای کشورهای پیشرفته اونا از ما پیشتر برای مهدی باشه. ما پس نمیم عزیزا از خاطر کمفکری خود. بسیار خوب گفتن جناب علامه که عشق خدا و تعقل باشه. که تعقل خب باید بفهمید که در دنیا چیکار شده رهیه. ما در کجا ایستاده هستیم، قوم ازا در کجا ایستاده، مومنین کویتا در کجا ایستاده، شیعه و سنی در کجا ایستاده. باید بفهمیم امروز روزی فهم است، روزی شعور است، روزی درس از حسین علیه السلام.